ሰይዳ ንጎሰን ራሰን አዳሃ ራሰን ቀዳሰን ተፋሰ አድግል ሰበዝል አራራይ የግረፉና ሰበለለዋ ትግራይ ለአረራይ ተወለድና ናአረር ለአረራይ ተፈጠርና ናአረር ለአረራይ ተወለድና ናአረር ለአረራይ ተፈጠርና ናአረር ጣዊትና ኸቢርኩም ስለ ተረኸብኩም በጣዕሚ ነመስግነኩም ንፎቲ ብምቅጣል ብሔራውያን ውድባት ከ13ኤን ብሔራውያን ውድባት ዝህበኦ መግለፂ ብንባብ ክነቕርበልኩም እሞ ድሓር ከዓ ብብፆት ተወሰኽቲ ክወሃብሎም እዮም። ስለዚ ብንባብ ከቕርበልኩም ካብ ብሔራውያን ውድባት ትግራይ ብሔራዊ ባይቶ ዓባይ ትግራይ ሳልሳይ ወያነ ትግራይን ውድብ ናፅነት ትግራይን ኣብ እዋናዊ ጉዳያት ኣድሂቡ ዝተዋሃበ መግለፂ ህዝብና ህዝቢ ትግራይ ኣብ ከቢድ ናይ ህልውና ሓደጋ ኣሎ። ይኹን እምበር እዚ ሓደጋ ካብ ዓቕሚ ዝሓያል ህዝቢ ንላዕሊ እዩ ኢልና ኣይናሓስብን። ካብዚ ሓደጋ ንክወፅእ ግና ሓሊፉ ሒዝዎ ካብ ዘሎ ተሓግ ሓራ ክወፅእ ኣለዎ። እዚ ንክኸውን ድማ ሰሜርካ ብሔራዊ መንነት ከዓ ትዒትካ ብምሓዝ ኣንጻር ሓድነትና ንዝመፁ ዕንቅፋታት ሓቢርካ ብምእላይ ንዝለዓለ ብራኸ ምውፋር ወሳና እዩ። ደጋጊምና ከም ዝገለፅናዮ ኣብዚ እዋን ቀንዲ ፍልፍል ሓደጋ ዝብሄር ስርዓት ዝወለዶ ውሽጣዊ ሕመቕ እዩ። ሕመቑ እናተዋህለለ መፅኡ መንነቱ ዝቐልዓ ስርዓት ንዓርሶ ብንግድዓዚ ብሄር ንኸቐፅል ዓንድታት እቲ ብሄር ከፍርስን ብጥብኣትና ንሱ ነብሲ ክዘርእ ናይ ሞት ሕየት ምንቅስቓስ ኣብ ምግባር ይርከብ። ከም ብሄር ቀጻልነትና ንክነውሕስ እዚ ቀይዲ በተኽ ምንቅስቓስ ብኣጋጠጠው ክብል ይግባእ። እዚ ንምግባር ድማ መላእ ደቂ ትግራይ ኣብ ሓደ ሰሚሮም ወጊድ ክብሉ ኣለዎም። ሓደጋታት ተበርዒኑ ረብሓታት ትግራይ ዘሰስን መንግስትነት ምትካል መሰረት ዘላቂ ረብሓታትና እዩ። እዚ ንክኸውን ቤት ምክሪ ዘለዎ ንኩሎም ፖለቲካዊ ሓይልታት ብማዕርነት ዘሳተፈ መንግስቲ ብህፁፅ ምትካል ኣገዳሲ እዩ። እስካብ ሕዚ ተደጋጋሚ ፃውዒት ዘቕረብና ንሕና ብሔራውያን ውድባት ከምዚ ዓይነት መንግስቲ ንክትከል ኣብ እንገብሮ ቃልሲ መላእ ህዝብና ኣብ ጎንና ኮይኑ ከም ዝቃለስ ሙሉእ እምነት ኣለና። ብፍላይ መንእሰይ ትግራይ ወለዶታት ዋጋ ከፊሎም ዘፅንሑልኩም ብሄር ኣብ ፅኑዕ መሰረት ኣደላዲልኩም ንዝቕፅል ወለዶ ናይ ምትሕልላፍ ወለዶ ኣለዊ ሓላፍነት ስለ ዘለኩም ምሳና ዓሰሉ ሓቢርና መፃእና ነውሕስ ብምባል ፃውዒትና ነቕርብ። ሎምቕነ ብፍላይ ብናይቲ ስርዓት ሰብናይ ዝግበር ዘሎ ቀይድ በተኽ ምንቅስቓሳት ባሊህ ክበሃል ኣለዎ ኢልና ንኣምን። ምእንተ ምቕፃል እዚ ብሄር ስምረት ብሄርና ገዛእቲ ብዘስመሩልና ወሰን መቓቂልካ ንረብሓኻ ንምውዓል ዝግበሩ ተግባራት ብጥብቂ ንኹንን ብቕልጡፍ ድማ ጠጠው ክብሉ ነተሓሳስብ። ሕጊ እናጠሓስካ ኣብ ጓጓ ህዝቢ ትግራይ ንምሕባእ ዝግበር ሃንደፍደፍ ንኹንን ኣንፀራዊ ሰላም ትግራይ ንጉጅላዊ ረብሓኻ መፃወቲ ጠላዕ ምግባር ጠጠው ክብል ነተሓሳስብ። ውድባዊ ይኹን ጉጅላዊ ጉዳይካ ምስ ሃለዋት ህዝቢ ትግራይ ምልጋብ ንፅየፍ ጠጠው ክብል ድማ ነተሓሳስብ። ኣብ መወዳእታ ሰላም ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ብከምዚኦም ዝበሉ ቀይድ በተኽ ተግባራት ኣብ ሓደጋ እንተኣቱ ዝምልከቶ ኣካል ብዘይ ሌላን ጉሌላን ብቕልጡፍ ጠጠው ናይ ምባል ሓላፍነቱ ንክዋፃእ ንፅውዕ። ብዋናነት ግና ህዝብና ሰላሙ ወፅኒዑ ኣንጻር ሰላሙ ብሔራዊ ሓድነቱን ስምረቱን ዘቕንዓ ዝኾነ ይኹን ሓደጋ ከም ህዝቢ ክፅየፎን ንኽብርዕን ድማ ኣብ ብሔራዊ ረብሓታቱ ሰሚሩ ብሔራውያን ውድባት ኣብ እንገብሮ ርብርብ ሓቢሩና ንክቃለስ ንፅውዕ። ብሔራዊ ባይቶ ዓባይ ትግራይ ባይቶና ሳልሳይ ወያነ ትግራይ ውድብ ናፅነት ትግራይ ናፅነት 10 ናሓሰ 2016 ዓ.ም መቐለ ትግራይ ይቐኒለይ ናይ ሰለስተና መግለፂ ብሓባር ብፅሑፍ ኣቕሪብና ልኹም ኣለና። እቲ ንሕና ክንገልፆ ብዋናነት ደሊና ኣለና ህዝብና ኣብ ከቢድ ዝኾነ ጭንቂ ኣሎ። ምክንያቱ እቲ ሓይሊ ናይ ፖለቲካ ሓይሊ ኣብ መንጎኡ ዘሎ ናይ ስልጣን ምስሕሓብ እቶም ኣብ ህዝብና ብዋናነት በቲ ሓይሊ ሱ ዝግለፁ ዝነበሩ ድሕረታት ስሒቡ ኣብ ሓደጋ ከብድቆ ዝኽእለሉ ከቢድ ኩነታት ስለ ዘሎ እዚ ኣመልኪቱ ህዝብና ክሰምር ብፍላይ ካብቲ ስርዓት ዝመፅእ ዘሎ ምንቅስቓሳት ብኦቢሉ ክግናሕ ከይኮነስ እዞም ከምዚ ዓይነት ምንቅስቓሳት ወጊድ ኢሉ ያው ኣብ ከቢድ ኩነታት ሓበራዊ ብሄራዊ ስምረት እናርአየ መፅ እዩ። ሕዚ እውን እሱ ኢና ንሓትት ዘለና ካብቲ ህዝቢ ብፍላይ ምስቱ ክልተ ጉጅለታት ናይ ባዕላቶም ናይ ስልጣን ልዕልነት ንምሕላው
أفتي هزبنا بدحرت كجلس كل خلونا خوابينا جزء عجنداتات أوزيهم ناقوتاتو ناقوتي والفتنو للو زي تتأو قبل حتى تلنا بوانا النت تجوا إيه وعاقي والولو للو الجور وللو نحدا بوليتيكا بارت أولات يوم سلزي أول للو سوات نت بوليتيكا تحساسوان نت بوليتيكا بارتي لو كلهم بل نخونا كاوي لو كلهم يخون سلزي إذا كاوي خمس مستسرع سلزي اللي لو غيرها مسألة زي بقبل خونا أكادي مسا نخونا نينا مالتي بخالي بتوسخي أو بتقرأي ندت فلتو انصراوي بهال سلامون لو نا سلامو عل لو زنا سلامو عل ولا بزح روحنا كنخرو لين خل بزح غداتي يكون نغرات وني حلو وغن تناسه تا تخس تطوبيل لو ناو اكملس لخل مس مزغبا يكون مس خالي نايتي بوليتيكا ود خيدتا تدحيزقا افتي ان احنا سلام رخينا لو لنا فنتات بقوا نجارات موتوات بصروا تقبلنا كهلوا يقولون هزبون كناس قلوا مالتي سلام أصنعنا تقول له سلام كتنكر لابد عليه لابد برخة نجار كناس للنام بي لابد حريت كمل لسلق إل بلغنا بوليتيكاوي ود روحة كرأي يقولون مالتي سلازي سلام هم حدا قيح مسمر غيرنا كمن كسا أسكن خيلا لنا خالي تأيو يو زوم سقامات زيوم كفتي سرعة ولا يفلفلو مفتحهم قدما زون تدغاغامي نابلنا مزينا اينا حدا بوليتيكا ود تحمم تلو لا يحمم حاويرو لا يحمم منغستنت يدلينا لو زي منغستنت زك مصل خل كلهم بوليتيكا حيدتات بمعركه ساتفلل كل منغستنت تنتكلت لنا اينا تاينتو بلا يغدس كلا تنكر الغد نعبلل الغد حزبون كعس الخل حاوراو منغستي ويقع كلهم معرنت كساتف الخل منغسي نطلو لنا زي منغسي خا قيد بتخ كي يقيد ياو بيت مخرك اللي مالتي سلازي كلهم حيلتات معرنا سلاساتف بيت مخرون نطلو لنا مالتي ازي كمص او نغورو صاري او نغورو دفيت خا حزبنا او غننا خوينو مسانا خوينو ككالس صاوعتنا نقرو لنا مالتي يا غنيل كلت يوم بصوتي تحسب اورو على العلوم ام أبزي خوانا يخون خباب عدن بوليتيكا نتس سلام أو خوين أبزي خدلو نتس كمز حزاعتي نايزل لنا كنتات أبزي عطول لقيزة نقرات بتخورت مكتتالن تي خوون اللو إذ كات حاسوا نقر نابهز من المبسحن قيزة تمرز تخل تخوني خا نقرقن غلا قيزة دما تي تساعدة الكات تصوع اللقيزة ناي قدن زخوان اللو زمات اللو كنتات سلزلو حزبنا نغور زلنا مجلساتات نهوز لنا مجلساتات مسخونه يخن وجننا خط حزو زغبا خمزي كنا كفلت يدل مجمريا ابز هذه الساعات ملا حزب تيغراي اب سخفتان سغاتن اتيو زللو كنتات يزلو ملا حزب تيغراي خبل كلنا كابچاف راياك سابچاف ولقايت صغدي ولا وانتم كاب قصصرنا وصا زلو خرابيتات حويسو مالتي زلو حزبنا عم مغلب زكايد زلو خنتات اب ازيو حدغنيا زخونه سغاتن سخفتان اتيرك ترايز نبره چلانچل ناي سلام تمليسون دحريت زملسلو خنتات كيهلي كافت زخفلنا يواغا زخفه كنكفل كينجدد تمليسنا مودما زنصرنا يربحا ابزيللو ناي گوجلتات ناي سلطان شكوت ويدما قرقوس كبحال نابزي تدلاي نغر كينا اتي حزبي ابرا عد اتي لو مالتي ملا حزبي زخونه يخن كادر خاب زخونه يخن كباب سلازمصه زخباب زي دغيفو زخباب زي كاب زخونه خباب خادر سلاز ترفد ما زخباب زي اي دغفون نتبهاله ز وزع زنبع زخونه حساباتن حبريتاتن يزلو كادر كوكلو زخل ودب طرحي بزخونه يخن مسرح كادرنا حزب وكيل خونه يخل حزب زوكل بزمرصوم ناي بيت مخري ابالات يزوكل بخادر ايوكل كادر ناي حدا ود وكيل سلاز زدغف يخون زتقاومه كادر زدغفون زقاومه ناي بعلو وجل لدا انبر نت حزب زوكل زي مخانو مانم كفلت يغبا هذه كاوزم كل سخفتان سغاتن انصلالي وابزلو حزب خوينكا ناي تهزب رعدي سكفات دخنت طميت ازي ان تبلصه
جوائخ جبرية لزن تبعته بزلو زجبر ونزل حيل دمع جهو حيز وزلو تهزبي ناي تهزب سكفتان أب جمد كأتي عيك علن مالتي ناي هزبي فرحي أب جمد كأتي عيك علن ولا حد زد قف أكل زي بلو تجرايز فترتهم تكلات اللوا سبيل محبرات أوشتن أب دجن أوشت عدل اللو سبيل محبرات أب دجون اللو سبيل محبرات زي دقفوا سخفت أم زجلت اللو أكايدا عوشت ونزلن تقولنا politicاو حالتات زتودبون زي تودبون politicاو حالتات سخفت أم نجلت اللو أبزلوا اللو كنتات عبيت عدي هاي ما نتبوتات وزترفة زلهم سخفتا نجلت اللو أبزلوا اللو كنتات بن من أول اللني زعينه تكايدا من لا حزب تجري زجللة أبسقعت زودقة وشت أو جونت أون كفتر زخيل بزخيل من جدي أب ناي وعلم أتا أمن داي يركو مدمع أبزق دايزي تتحيزم بالعلوت مرحتي أتو ودب دكتور دبرتون بفلاي أبوم برناي تودب زتزرابو زرابات أتلو حدا من حزبنا حزنا خن مكتي ناز بهال زرابالو تسمعي يزي ناي زقوبا ايزي حقاو النت ندحر زي حالي خوينو وعلي بريتوريا فريسولو مالوتي زبل زرباون سمعناينا زيون كالي حدا قنيا تنكوساي موزو تنكوساتا تزي ناي هزب مسيل كان مقراب زقبار زعر دما بسفيحو يخدو اللو زولو خونتاتي نرق زلنا ازو كايدزي جيغا مخوانو سلاماو سلفتس او ويعخا تقاوما مقرابن هزبا بيكم زولو مرأي نيكالي زي يكال كويني كونر انتو خونجن بدقافي خون بتقاومو سلفي مقبار نجيزو تاقيدي زولو بسروون بخ خودو زقبو حقاون سلاماون politicاون من قد خخييت رحمبر ناوغونت كاييئتي ناي politicا سراحة تخسر روحي تخلط جيرنات انحنا نحناون ناو كالي هاتوتو كنعتي علامة حيزنا ينبرنان انتو خونجن زكاي دازي ملا هزب تقراي جهوز حزن عبزيت اللي فرح شاب بيبوز حزن سلازخونا كله خفلت لنا ندليو قداي يمالتي تخال زتودب يخون زي تودب عبوليتيكا تقراي نطف منك سقاس زقبر تقراوي كله عبدقيها اللي وشتي عبسكفات زئتي منك سقاسينا نرئز لنا عبكلتا تخافي لزول حيلي نتحادة نقفكا نتحادة وقسكا خيبهال اتي اكت خقبر زقبو politicاو اكتر كي ترفة تسكفوت أقعوك حزن تملكات خخوونن زقددة حماء كونتات يتفت إيروزن ديه مالتي خوصن زقبوء تقراوي أو قد يتقارو نقر قنت خوصن زقبوءن حسابات كمتس زقبوءن حيلي وقنتن يعني زي ممسال بعلمي فولت إلوت أقعن خحز زقدد كونتات سكفات ونتفت إيرولو زيون كمتس أقاز الرأي قد يكون كم politicا ودبات زن بيهراويان ودبات عمتات حالفون بيت مخرز زلو زاو من محدار كت أنا خر كت عايش الناس أوعى نوح جيزة أنيحي عبز خوانا يخون بوتاي هل عبز خوانا يخون السلام فاي هل من جست النت تقرأي نختكل زت عر أكل أو جون خم النخون من محط خليج بعند زخوانا تقرأي زخوانا تقرأي تقرأي حز زد ليه من جست النت مخانو فليتو كلنا تجارو نت انكرلو نكبلو حساباتنا زلنا مرتقتاتن إن ما يتقلو موضع أنا وننا ديالو من جست زبهال بهرا وتكال زعبي بهرا وتكال نخهلي كل زخيلة أصار كدربي دا أخن جبر للنمبر سأقع حيز كذا جبر نجار زخو النجار politicاوي محبراوي إقonomiaوي هيوت كات وقصاصيرو علتها ونبر خون كي ترفع إنه السنة زوعل ناي من جست محاور تقصاصيرو زول حيلي أنت قراقصن زي تدلعي نقر انت قبرنا يملكتن للكات اقع محاز مالت عبزخونا يخون عالم كمزي عينتنا البوليتيكا خيدي رئينا ينفلد عبزبان كان ناوسنا عبزباح كان ناوسنا حلوفكا زبلاشي حيل حزوون كله هوتا ومنك سقاساتكا تقوطا تصيرو نابزدلو يخجن حكا هزبي حيزا خمزي قبريا نابل بزخدلو ساعت اقع محاز زكاة ليكونا هزبنا سلام يزدد قداي تقرأي بسلامه من قدي بناي بريتوريا سمن معنات مسرت بعلوم زتسمامو علو زفرمو قداي بات سمن معنات السو مسرت زلونات اقاتات كنملس عدنا خنملس من نقو رقالسي سلامه ترح قونا الله تا
تاريخي بوازلو ناي سلام عفافنوت ناي هزمنا تمليسان ابكالي حدقا خطا تزقبرا كايدا خلو تقراوي كوغزو كخننو زقبان منقستنت كتكال بزيو عن حدر دما اتقريقو كحاتتن كك على سني قبو تمالي حاتتنا لو من حاتتن لنا تسراحوون كابزو حتوزين دحري تاينبلن كم ودبات بيت مخري كلو تقراوي زقبالو بيت مخري نحاتتن لنا نعم جمري حتوسي كالاي حتوسي سالساي حتوسي بيت مخري زلوو منقستي يدلينا بقبري زسرح منقستي كلاتنا نقبالو ولا حدا زي خسرولو تقراي ترح أجندو زقبار زخوان يكون حيلي كلو زخسرولو كم تقراي زا أمسالة بيهر تنايم جمري خطأ الوزلو بيهراوي منقستي بيهراوي منقستي امنت زسانيو عالكبابي قنبح تقلعنا بالزوعد سلازي بيهراوي منقستي يدلينا زين خجبرينا نسوع زلنا حزون سلازي تجزم حدر حيزو زول فاكشنون بزيو على الحدر بيت مهرم تسي من قست النت كت أنكر أنت زي كيلو نبي كم زخيدة ينفلت حتى الله بزيو على الحدر بيت مهرم تسي خبها لله أتي بزمت أنا اللي من جد خنكتل هزب جهو حيزو ناي بريتوريا اسم معنته نبحط ملك توديقه تنع منع زب الزحزو اللي حيلون أدبك جزء عفت بيت مخري زهلوا بتصحيت حيزو من قست النت حيزنا خن مخاخر كم لبام هزبي كم نوح تاريخ زلوا هزبي نخن مخاخر زجبر قداي تراحي نخن سمر زلنا سلاز زيادة تأو عت كن جبران دلليا تأورا ما من قدنا ما لتينا إلى معنتي مجلس ناول هو جز جبوا هو جز الله هزبي كا جلاؤن ودفاؤن أتاهم نت أجبروا نايوش تخم حتوختوخ نام هزبي أي توردو نهزب زتكم سرح تسرح تخونكم جن من قست خن تكل أو جن نخونو من قست ختكل زن كساقس كل حالي أو جن اللي نحن نقول عبزي إحنا الربارة جبنا نخبلي دللي ودي الله هو يغني الله عديدا نقوسن راسن عدها راسن كداسن تفاسن عدقل الصبزل أراري يقرفونا صبر الله واتقراي نعر الرأي تولدنا نعرر نعر الرأي تفترنا نعرر نعر الرأي تولدنا نعرر نعر الرأي تفترنا نعرر